اے نااہل شیر پنجاب تھیندا پئے، نااہل۔ میں کل وی ویڈیو بݨائی ہے، اڄ وی ویڈیو بݨیندا پیاں۔ تاں جتنے سرائیکی دے وچ، جتنے وی بھاویں اپر پنجاب دے وچ ہن، ٹوٹل فیصلہ اپݨے کول رکھن چا، ہیں چیز کوں ݙیکھن چا بھئی شیر پنجاب جو تھیندا پئے، اے نااہل تھیندا پئے یا اہل تھیندا پئے۔ انہیں پہلے ہی ہک بندہ رکھیا ہویا ہے، طیب اعوان۔ انہیں ہک ریاست دا جوان چوݨواں کوئی نہ کوئی ݙیکھ گھدا بھئی جیڑھا تھوڑا جیہا انی ویہہ ہووے۔ صاف ہر بندے کوں نظر آندی پئی ہے بھئی طیب اعوان جت ویسی، جیویں او پوائنٹیں تے آ ویندن، اگر کنڈ نہ لئی تاں آکھسن اے ݙو ہتھ تے ہک پیر ٹک ڳیا یا سر ٹک ڳیا تاں بھئی او خوش تھی، اساں طیب اعوان کوں شیر پنجاب دی ݙے ݙیسوں۔ میں کل وی ویڈیو ایہا بݨائی ہے، اڄ وی بݨیندا پیاں۔ اے جتنے ساݙے سرائیکی یا جتنے اپݨے پنجاب ہے، اسلام آباد توں لا راجن پور، کوٹ مٹھݨ شریف تک، ایݙوں صادق آباد تک، کے پی کے، ڈیرہ اسماعیل خان تک، جتنے لوگ ہن، جتنے شہر ہن، جتنے ڈویژن ہن، ہر ڈویژن دے وچ ڈپٹی کمشنر کنے میں آہدا ٻیٹھاں پہنچے ٹھیکیدار، او کراوے شیر شہر جیویں ہوندے، شیر ملتان، شیر بہاولپور، شیر فیصل آباد، اس طرح دے، شیر سیالکوٹ، شیر گوجرانوالہ، شیر لاہور، اس طرح دے او دنگل کراون۔ شیر ملتان، شیر مظفر گڑھ، شیر ڈیرہ غازی خان، شیر ڈیرہ اسماعیل خان، شیر راجن پور، شیر جام پور، شیر فاضل پور، اس طرح دے ٹائٹل کرواون۔ پہلوان جیڑھے اتھوں نکلدے آون، انہیں دے ول کراون سیمی فائنل۔ جو اصول ہے، اصولاً طریقے، انہیں دے کراون سیمی فائنل۔ سیمی فائنل دے وچ will final جوان نکلن۔ جیڑھا اینڈ تے آ نکلے، اتھاں بݨے شیر پنجاب۔ ڈیرہ اسماعیل خان والے چلو صوبہ چینج تھی ویندے، او من ویندے ہیں۔ ساݙے جیڑھے پنجاب ایریا ہے، پنجاب ہے تہاݙے سامݨے اسلام آباد توں لا کوٹ مٹھݨ شریف تک، ایݙوں صادق آباد تک، ٹھیک ہے۔ انہیں شہریں دے جتنے شہر ہن، انہیں شہر دے وچ جتنے جوان پہلوان ہن، سارے دا اتھاں شیر شہر تھیا ونڄے، بھئی فلانے شہر دا فلانا شیر رستم ہے۔ اوندے مطابق سیمی فائنل تھیا ونڄے، سیمی فائنل توں بعد ول انہیں دا تھیا ونڄے فائنل۔ ٹھیک ہے سر، جیڑھا فائنل تھی ویسی، فائنل دے وچ جیڑھا شیر پنجاب بݨسی، ساری دنیا اوکوں منسی، پورا پنجاب منسی، چار صوبے ہن ساݙے، چارے منسن بھئی واقعہ اے فلانا پہلوان جیڑھا ہے شیر پنجاب ہے۔ اس طرح تھیندے رہندن شیر پنجاب۔ اے کیڑھا طریقہ ہے؟ پہلے ہک بندہ رکھیا ہویا ہے شیر پنجاب واسطے، ہک بندہ کوئی مثال ہے جیڑھا 19 ہووے یا 18 ہووے، او چُݨ گھدا تے بعد تے شیر پنجاب کرا چھوڑیا۔ میرے بھائی، اس طرح نہیں ہوندا رہندا۔ جیڑھی چیز اصل ہے، سچ ہے، حق ہے، او حق ہے۔ تاں میری ویڈیو بݨاوݨ دا مقصد ایہو ہے، تہاݙے تک اے خبر پہنچاوݨ دا جو جتنے میرے سرائیکی بھرا یا اپر پنجاب دے بھرا، جتنی بھی دوست عزیز بھرا ہیوے نا، ایں چیز کوں تھوڑا جیہا سامݨے رکھ کے تے ول فیصلہ کرائے اپݨے دل دماغ نال۔ جس ٹائم کلھے تھیوو، جیڑھے ویلے کلھے ہووو یا میری ویڈیو تہاݙے سامݨے ہووے، ہوں ٹائم تساں ایں چیز کوں ذہن وچ رکھ کے سامݨے ٻہائے، سامݨے ٻہائے، ٹھیک ہے، ذہن دے وچ ایویں رکھ کے اوندے نال حال کرائے ذہن اپݨے نال، بھئی ہاں، دل تے ذہن دا مقابلہ شروع کر ݙیوائے۔ اگر تہاݙا دل دماغ رل ونڄے بھئی اے ڳالھیں ٹھیک ہن، اس طرح تھیا ونڄے، تاں کمنٹ دے وچ اوکے لکھ ݙیوائے۔ نہ ہی لکھو تاں اللہ خیر کرے، کمنٹس تے لائک the کوئی ضرورت کائنی۔ ڳالھ ہے حق تے سچ دی، جیڑھی میں تہاکوں کرݨا چاہنا۔ جے او فیصلہ تہاکوں نظرے، اوں فیصلے دے حساب نال جتنے شہری ݙیکھو، جتنے پورے پنجاب، پورا پنجاب دے جتنے لوگ سرائیکی ہوے، چاہے پنجابی ہوے، کوئی ہوے، ساݙے سارے دوست بھرا ہوے، عزیز ہوے، کوئی بندہ وی ݙیکھے ویڈیو، تاں ہیں چیز کوں نوٹ کرے کہ یار اس بندے نے ساݙے ذہن وچ کیا ڳالھ ٻلہائی ہے، کجھ سمجھ آئی ہے یا نہیں آئی۔ ٹھیک ہے سر، اگر میری ڳالھ بری لڳی ہووے تاں معذرت۔ وعلیکم السلام۔